Bonjour tout le monde, bienvenue sur la chaîne avec une nouvelle recette, une nouvelle journée spéciale pour moi. C'est la journée et la veille de l'anniversaire de mon chéri. Donc pour commencer, on va commencer à préparer le layer cake. Donc pour notre layer cake, on a besoin de 5 œufs, 180 g de sucre, 230 g de farine et un petit peu de vanille. Pour commencer, je vais prendre le bol de mon pétrin. Je vais mettre le sucre, les œufs et le sucre. Je vais rajouter une cuillère de vanille. moi je dis là. Une petite cuillère à café. Et je vais battre le tout jusqu'à qu'il double de volume. Oui. البنات فوالا les œufs مع السكر تاعي شوفوا كيفاش طلعوا. دروك moi je vais venir rajouter la farine. Donc je vais tamiser ma farine à l'intérieur. Donc je rajoute la farine en 2 ou 3 fois. Et je mélange de haut en bas. هنا نجيب المول تاعي. انا جي بري جوست اون كاسرول تيفال اللي درت لها جلي شوميزي بالبابي بابي كويسون. دونك غير دهنتها شويه بالدهان ودرت عليها البابي كويسون غير باش يلصق. دونك هذه تقريبا واحد القطر نتاع 20 ولا 19 سنتيمتر. نجي نفرغ هذيك لاجينواس تاعي في الوسط. انا ندخلها هنايا دروك للفرن راه مسخن ديجا 160 دوغري تقريبا 30 مينوت حتى توت فاصون غادي تشوفوها غادي تطلع وتحمر. باش تعرفوها لا طابت مليح ولا لا ندخلو فيها ان بيك بور فوار سي il est sec ou pas. البنات هنايا عاودنا جينا باش نديرو لا كريم موسلين تاعنا. Donc pour commencer pour la crème mousseline نبداو نخدمو déjà la crème pâtissière تاعنا ومن بعد نزيدو عليها le beurre. Alors pour la crème mousseline تاعنا غادي نحتاجو 6 غارف تاع السكر 6 cuillères à soupe de sucre. نحتاجو لها 3 cuillères à soupe de maïzena. Normalement moi j'ai pas de la maïzena donc je vais utiliser de la farine. J'ai besoin aussi de 3 œufs, un petit peu de vanille et un demi-litre de lait. Donc pour commencer déjà, moi j'ai déjà mis mon litre de lait, enfin mon demi-litre de lait dans la casserole en train de chauffer. Et là je vais venir casser mes œufs. On va bien les travailler avec le fouet, avec le sucre. Et là tout doucement, nous allons ندخلو la farine. La farine, j'ai à peu près 3 cuillères
à soupe de farine. ندخلوها من دروك باش ما ديرناش لي غرومو كي نزيدو الحليب. عليهم الحليب تاعي اللي راه بدا يحمى، ومن بعد نعاود نقلب كلشي في لاكاسرول ونطيب لا كريم تاعي. بيان سور نحركو باش البيض ما يطيبلناش. Là, on va venir remettre le mélange تاعنا في la casserole ونبداو نخلطو فيه. ونخليها تبرد. Donc moi je vais filmer au contact. نخلوها تبرد ومن بعد نكملوها. دونك حتى تبرد مليح وتقساح ومن بعد نعاودو نجو نضربوها avec le beurre. البنات لا كريم موسلين جبتها من الفريجيدير، غادي نبدا نزيد عليها طروفه تاع الدهان ابوبري 200 غرام دو بور، ان بوتي مورسو هكا. البنات هاولا اللاير كيك تاعنا راه واجد. انا نوريكم لا بيتيس كان ما في ما في باش ما تنخلعوش تشوفوا هاد المعجزه اللي خرجت فيه في الوسط. En fait c'est ma fille qui voulait manger le gâteau ومشات حكمت un couteau et elle l'a mis à l'intérieur. Je pense, j'espère inchallah qu'elle a pas mis complètement au fond. Donc là on va enlever le chapeau. On va essayer de retirer le chapeau tout doucement. J'espère qu'elle va pas dépasser le chapeau pour ne pas abîmer. Voilà. Donc voilà, je vous montre. Une assiette, je vais le reste. Et on va venir couper notre gâteau en 3. نقلعو هاد الفتات et on va venir prendre notre sirop les وجدناه. Donc moi j'ai préparé un sirop avec un verre d'eau, un verre de sucre sur 2 verres d'eau. Alors غادي نديرو le contraire اللي درناها. Ça qui était en premier, on va la mettre en bas. Ça qui était proche au chapeau, on va la mettre en bas. On va bien l'imbiber avec du sirop. كما قلت لكم درت كاس سكر 2 كيسان ماء فوق النار، خليتهم يغلوا مليح واحد 10 مينوت وطفيت عليهم خليتهم يبردوا. دونك هذا راه بارد بيان. فوالا واش نبيب بيان
اللي نحسوها باللي تشمخت. با او بوان عاوتاني بلوس كيل فو. هنايا moi j'ai préparé la crème mousseline اللي قلت لكم غادي نديرها في الوسط وبخا لا نوازيت. نوريها لكم فوالا تشوفوا فيها واحد الريحه خارجه منها مانيفيك. دونك انا غادي نديرها في بوش ادو. moi je prépare ma crème. كدا خصني من بعد نزيد. et là je vais venir نحط عليها هذا le deuxième. je fais la même opération. j'imbibe toujours la génoise تاعي. دونك هذه قبل ما نعاودو نردوها من الفوقه اون فا لامبيبي افون دو لا تورني. crème تاعنا دونك ça nous fait 3 couches. voilà. اش غادي ندير انايا je viens avec un pic pour faciliter mon travail après باش ما تبقاش تزغد لي ونحطها كيما هكا غير باش ما تبقاش تزغد اون كاو. et là je vais venir remplir les endroits les pas خاويين. فوالا هنايا غادي نبداو نديرو لا كريم ماسكاربون تاعنا. دونك عندي هنايا 400 مليلتر نتاع لا كريم ليكيد اللي راهي بارده. كنت دايرتها عاده دخلتها ميم شويه في الكونجيلاتور باش تبرد بيان. غادي نديرها في البيتر نتاعي وندربها باش تطلع كوم فان جو في فير لا نطلع لا شانتيي. فوالا انا غادي نطلع لا شانتيي تاعي. اكوتي نحتاج غادي ندي 500 غرام تاع الماسكاربون اللي غادي ندربها شويه في الباتور قبل ما نزيدها لا شانتيي تاعي تطلع. ولا السكر انا راني وازنه هنايا 160 غرام نتاع السكر غلاس. مي جو في فوار لو غو كل واحد يدير السكر على حسب ما راه باغي هو لا كريم تاعه تكون حلوه ولا قل. دونك انا غادي نزيد السكر افيغ ميزور ونشوف على حسب الحلاوه اللي عجبتني نحبس فيها. دونك كل واحد يدير على حسب ما راه باغي هو. فوالا دونك انا جو في لونسي لا شانتيي تاعي اي اون ميم طون جو في ترافايي ان بو لو ماسكاربون باش ما يديرناش لي غرومو كي نزيدوه الداخل. فوالا لا شانتيي تاعنا كش طلعت. دروك غادي نزيدو عليها لو ماسكاربون تاعنا اللي دربناه. غادي نردها تخدم ومن نزيد لها غير بشويه. فوالا هذه لا كريم غادي نقسمها بين زوج. ندير بها ليكستيريور نتاع لو لاير كيك وندير بها ثاني لو نمبر كيك.
Bon. On va comme ça dans quoi. À peu près pour le moment. Voilà. Qu'est-ce que ça donne pour le moment? انا دوك غادي نديرها في الفريغو نخليه يبرد ومن بعد نكمل له لا ديكوراسيون.